بناي دياولس حمام دوين زموته كله እግዚአብሔር ፍቃዱ ኮይኑ ሞይቱ እግዚአብሔር ፈቂድዎ በርባዓ መዓልት ተጻሒፋት ሉ በአሞት ይልዎ በአጥፋ ይልዎ ላበልና ቢያታ ቢባሃል ያሎ መርትዖ በዘይውሉ ነገር ለእግዚአብሔር አምላክ ዘይግባእ ስም በአሕለፍ ይልዎ ተጻሒፋት ሉ ንብል ሃምዚ ላጻሐፈ ልዑል አምላክ ይነምልኸን ሕና ስለ ኻሊ ይትረፍሞ ስለ በዓልና ጉድ ምጽላይ ሃመይ ምኻኑ ሕንቅሕንቅሊታ ይልኾነና ብዙሓትና ማለት እዩ ምጽምጽ ኢልና ስቑልና ታይ ይበሃል ንፈልጥ ሰባት ውሕዳትና ሰብ ካውዝሙት ቁጠብ ዘለዎ ርኩስ ስለዝኾነ ክርስቲያን ስለዝኾነ ናሂዛብ ተግባር ስለዝኾነ እንበር ኤችአይቪ ኤድስ ከይሓልፈኒ ኢሉ እንድሕር ቁጠብ ለኾይኑ ኣይጸድቂ ቆልዑት ቁስሎም በሓደ ግዜ ተገልቢጡ ወፂኡ ክሓድር ልገብር እቲ መንፈስ እሱ እዩ ጸበሊ መርፊ የጋድዶ ኢላ ተባሃለ ሊቅ ይኹን ልተምሃረ ይኹን ለይተምሃረ ብባህሊ ልጓዓዝ ሽልማት ኢና ኢልና ነዋግዕ ኣዴታት ክሳብ ሕዚ ኮ ይምለኽለ እዩ ሽልማት ሃምዚ ልበለ ሽልማት ደንዮ ተኢልኻ መልሲ የለይ من شلمو ويزرازر ويزرومن اندعي حدا لولعو يولعيم بزي يقدس اقول لا قربخا سويل خا راي عينو تبخيون سويل خا تري تغورو طبرو بعلن خداين يبهالكاو حزون كي ترفه لسيطان نملخ لسيطان نغزا نغنبح لو نطبر بزحاتنا اقول لنا ملخاختا تقلالا اقطاچو لسحاته انكون ترا سبات حكايم مغون سلازي يفلطو اقطاچو لسحاته املخاختان رديتن سلازلو እዚ ነገር እዚ أستوعلنا كنجنزوا إلى جبنا صراحنا زموتك كنقبر طرح يخوني كل عاد جبون كنا العلينا يرو مالتي حزون لافتي نهواري الزمن كن ملس يزجبنا إجزابير حمام أي فتري كامت ملعب تبلع خايم بر زحمم إخلي أي فتري إجزابير كسر حزيز يجبر الله تجزء وكل انتهى بتمرت مسكال بسم آب وولد ومنفس قدوس أحد أملاك أمين كم تسألينا سلاي سنة زحاسة وكيخونا كم تنسو ناي محرة أبو ناي سلام أبو ولا تبدلنا فغرز خونا بحريو زي قد فرناك زيابير أملاك كرمس قانا لو يخون لدويان أحاو هوتا لو متساقو نزحامو أحاتن هوات تعنا حاب لأخ منفس دوية سعر ناي دوية حمام ويدما ناي دوية منفس ركوس سعر كله دوية وكل حمام املح اليوم أهلف كل عينة حمام دوية كواتهم أحلفه أرحقه العلو أمين اسكنبل هو فتونا يركبن سهيلك اجزيو اتكهن وعلى حويسو نهزو نهاجرو نلعلوت مرحت هايمانوت مرحت هاجر حويسو محرتها تولو يركبنا يلبل آمين في الله حزي منم زي خوننا يخون خويننا يخون جنق سببنا بلنا تباينا متحزي تساينو صنع تنكر لنا هندلاك زاهر مغرب بعلنا لبلعنا حقن سرعة تخيلنا لا تجنانا عينا نيمو فتوني يركبنا فتوني تلونا زهر محرت يركبنا فتوني قلاقلنا إذا صلوت زي مستوقي يزبحال ليتي بكاهن كابز اللي صلوتات حدا يو نسلاسا شمون تيزا أكل عمتات أو علقات تطابيقو زنبرا حموم قويتانا مدحانينا يسوس كريستوس تكر يلو بعين محرت تملخيتو تدحين تدلي دخا يلوو السبع على زفوق سمحانو سلزي تردو وكد حين دليل أوزي مسيح كاوزل الله وحفا بيلو إدين إجرن سلزي بالله سلزي انكساقس لاوز بب عمتو ملأك مسيح زبارخو بحري أقدمو زعاتو وسف سلز حوي لاوز دوريني لافت بحر السوق نكحسب زات لقاني سلسانخو إيالوه آي تدحين تدلدو ناول انها ليس خالي يملس سوية بالله ينزل الملس إيو ناي موزحتينا قانقاون سيو بعوي እግዚአብሔር ናሃለውና ሰብውን ክህልወና እቲ ሰብ እቲ ንምክሐሉ ሰብ ሓወይ ዘመደይ ንውለ ሰብውን ክረደአና እንተ ኸይሉ ክረደአና እንተ ኾይኑ እግዚአብሔር ክፈቅድ ተለዩ እቲ ነጥቤ የስተውዕልና የን ምእመናን ኣነ ኣብ ዘይፈልጦ ቦታ ይኹን ኣብ ዝፈልጦ ቦታ ኸይደ ሰብ ክትሓባበረኒ ሰብ ክሕግዘኒ እግዚአብሔር ኣምላክ ሞገስን ክብርን ተዓዲልኒ ጥራሕ እዩ نا እግዚአብሔር ረድኤት እንድሕር ካይ ዘይተፈለየ እዩ ሰባት ርእዮም ርሕርሕ ክብሉ ልኽእሉ نردايو نحجزو تاكن حجزك ክብሉና ዝኽእሉ ሰባት
ጸሊና እንተወጺና ናግዚአብሔር ሞገስ ናግዚአብሔር ረድኤት ምሳና እንድሕር ኮይኑ እዩ እግዚአብሔር አምላከይ ሞገስኻ ረድኤትኻ ይፈለየኒ ቀቅድመይናትኻ ምሕረት ይቅደም ኢልና እንድሕር ጸሊና እዩ ቢፈልጦ የጥራሕ ተመኪሕና ስለ ዝወፃና ሃማ አሕዛብ ክኸውን ይኽእል ብስሩውን ዝኾነ ይኹን ስኬት ዝኾነ ይኹን ልምዓት ይኹን እልተሳኽዐ ነገር بسم እግዚአብሔር ክኾን ተሎ ይፍጻሜ ክህልዎ ዝኽእል ምእመናን ንሕና ግን ቅድሚ ላብ እግዚአብሔር ምምልኻትና ላብ ጎረቤት ላብ መሓዛ ላብ ዓርኪ ላብ ፖሊስ ጣብያ ላብ ዳኛ ኢና ንጎይ ለባማ ሰባት ግን ቅድሚ ኩሉ ልዕሊ ኩሉ እንተስ ፍትሒ ከግንዩ እንተስ ሽምግልና ክሰምረሎም እንተስ ብዝምልከቶ አካል ጸጥታኦም ሰላሞም ድሕንነቶም ክሕሎ قدم خلو لا እግዚአብሔር አምላኮም ላፍተ ኩሉ ልኽእል እሱ እንድሕር ፈቂድዎ ዝዕንቅፎ ዘየለ ናው እዮም ዘመልክቱ ናው ነመልክት ሕዝውን ስለ ትግራይ ይኹን ስለ መራሕትና ይኹን አበየ ምድኡ ዝንገሩ ቋንቋታት ምሕያኽ ገዲፍና ምኹምሳዕ ገዲፍና ልባዕልና ለአቶም እንጸሊና ከምዚ ሕዚ ብሰላም ንነብረሉ ዘለና ሰላም ነብር ንኽእሊና ስለዚ ቃሉ ከምዚ ዝብለና بأنت دويان يزبل بأنت حمومات مالتيو وكايب ناستبقو لذا كل إهز اكزيابير آبل اكزي ومدحانينا يسوس كريستوس بأنت دويان أهاوين هايبل نقويتانا مدحانينا يسوس كريستوس ود اكزيابير آب سلز حمومو أحواتنا أحاتنان أو جزءهم يخون أو هسبيتال زلو أبرخا يخون أبيتم خوينوم زحجز زرد زلوهم يخون زي ولهم حمومات من تأتهم نلمنا كلنا نمالده كلنا نمحسنا كلنا يلو اتكاين أو قد مكزيابير دويلو يصلي مالتيو الصدمة تايف دبل كما كل دوية وكل همامة ياسسل مني همو كل عينات حمام دوين سل حمومات حواتنا نحاتنا نسألنا مسبلة كل عينات حمام دوين كواتهم انت كرحق كوجد كالعلم محرات كهب نلمون لنا إلو سلازي أنحنا ون خومك نسألي إذا قبلنا حدا من تبعلو من تسدرو من توقتك تسألي قدنيو جن سلا خالي يتلف مو سلا بعلنا ون مسألاي هامي مخانو حنك اللي تايل خونا نابو زحاتنا مالتي مس إلنا سقيلنا تايب بحالي نفلت سوات وعداتنا الإكزيابير أملاخ بدن بس لزي تفعلتنا يو بسرعة سلازي تلالنا يو اتن እግዚአብሔር بدم زفولت سب تنبركيخو نبيعو صليو ساعات اخيلو بفقر املاح لا تقاصل قاريط وي خيد اتن እግዚአብሔር زي فولتو ግን ማሽማታ ይልስ ቆይሉ ኮፊሉ ዛው ደምረት ስለ ዓለም ስለና ዓለም ጣጣ ሕልም ልምላለ ታጭንቀቱን ካፍታ ገዞ زي ተፈለየት ይጭነቅ ማለት እዩ አው ቅድም እግዚአብሔር ሙኻና بدم ንሕር ላይ استوعلنا بفقر املاح ክንጽለይ ንኽእል ዳዊት ኾም ይዝበለ እንኳን አው ደምህረት አቤተ ክርስቲያን መጽኤ አብ ገዛ ይኹን አብ ስራሕ ቦታ ያ መንገዲ ለእግዚአብሔር አምላክ ሁሉ ጊዜ ይዝርዮ አው ቅድመ ሁሉ ጊዜ ደው ምስበለ ይሉ ዘልፈ ርኤዮ ለእግዚአብሔር ቅድመ ይውት በኩል ጊዜ ይሉ ቅዱስ ዳዊት ሁሉ ጊዜ በዘይ መቁራጽ ይዝርዮ ይሉ ክንድቅሰለና ንርዮ ንጽሊ ሰላም ክሕድረና ንልምኖ ድቃስና ወዲና ምስተልዓልና أقدمنا دوي الإجزابير تمسكن ولو وعلي بار خلين ولو سرحنا كنخفت لنا بس ما أقول من فسك الدوس إجزابير أملاخي بروح معلتو علني ترفع ما معلت كبر لي كاونا جرنياتات سيطان تشكيمهم كاولو ماتو سبات صورني كي يقاقيوني كافتم قلوطاتن صوراتن ركوسا منافستي هواتي أنصحاني نابلا كسلي قبا سرحوا أدي كعاتو تلون تمسكن إجزابير أملاك ولا منهم كي يترفتوا علون بتعنا معال خاطر في مخانا يترسع اي لما انت سوي الخاي تدقم زي معال تزيا اي بهالي رقمت معال تلولسة بزحيو مزحف قدساو قال اوشتنا سلازي سرصايو مكرافتنا تقطمهم خالو السبات تمسكن يملول بتمسكن يملول دو تمسكن እግዚአብሔር ናጋይደ ክፈኒ ናጋ ክፈኒ ይጠቅሊሉ ተስፈኛታት ዝኾን ክርስቲያኒና ክንኾን ዝግበአና ለሰይጣን በቀረባ ምችዋት ለጠቃዓት ሰይጣን ቀረባ ዝኾንና ሰባት ብዙሓት ኢና ብንሽተይ ነገር ነንጸርጸር ባኣቲው ብትንትን ያውፀና ማለት እዩ
ስለዚህ መንፈሰ ደዌ ስኢሮ ህይወተይ ይሃቦሙ ነዞም ሕሙማት ዝተፈላለዩ ዓይነት ሕማም ዘለዎም ኤችአይቪ ኤድስ ይኹን ካንሰር ይኹን ጸቕጢ ደም ይኹን ኣስሚ ይኹን ታይሞን ብሎ ክንደይልና ንቆጥሮ ዝኾነ ይኹን ሕማም ኣብ ቅድሚ እግዚአብሔር ሃምሺ መዓል ቀልጥ ሃምጡሽ ልበንን ሃምጨው ልመክኽ እዩ ኣማኒ እግዚአብሔር ክጽልተሎ ሕማማት ደውያት ርኩሳ መናፍስቲ ኣብ ቅድሚኡ ቦታ የብሎምን ይንቅጥቀጡ ይርዕዱ ካብ ውሽጢ ትሰብ ካብ ውሽጢ ኣካላቱ ተበንቂሶም ይኸዱ ሓተልኦምን መርዞምን ሒዞም ይጓዓዙ መብዛሕትኡ ንሕና ንርድኦ ናሕማም ዓይነት ናደውየ ደረጃ ኣብ ማይ ጸሎት ኣቲና ክልፍልፉ ተለው ኸይደ ለቂቐ ክብሉ ተለው እሳቶም እዩ ሕማም ዝመስለና እሳቶም መተሓበርቲ እዮም ዝበሃሉ ናይ ስቃይና መተሓበርቲ እዮም ኣፈኛታት እዮም እቲ ዝዓበየ ስቃይ ኣይናገር ሰራዊት ዝበሃሉ ካብ ርእስና ክሳብ እግርና ሃምሴላት ኣብ ሰውነትና ተዘርጊሖም እዮም ዝጓዓዙ ንዑ እዩ እውን ተሎ ዘይንስዕሮም ስለ ዘይርድአና ማለት እዩ 10,000 20,000 ሰራዊት ኣብ ሰውነትካ እንድሕር ሃልዮም 2 ወርሒ ተተሓፂብካ ምናልባት 2,000 ኢኻ ተቃጸልካ ተሓፂበ ቁሩብ ቅልል ኢልካ ትዕርፍ ተለኻ እቶም ቅዱሶም ተመሊሶም ይምልኡ ድሕሪ 3-4 ወርሒ ሕማምካ ይምለስ እንታይ ይብል ሓቱ ትብል ስለዚ ናይ ደዌን ሕማምን መንፈስ ርኩስ ስዒሩ ኣርሒቑ ህይወት ጥዕና ንክህቦም ምእንታን እጽልሎ ኺሉ ትካህን እልምነካ ኣለኹ ይብል ማለት እዩ ዘለ ኩሉ ፈውስ ስልጣን ቦቱ እግዚአብሔር አምላክነ ንዝኾነ ይኹን ፈውሲ ንዝኾነ ይኹን ሕማም ናይ ምፍዋስ ስልጣን ዝሞተው ናይ ምልዓል ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላክ እልምነ ኣለኹ ኺሉ ይጽል ትካህን ማለት እዩ ስለዚህ ብናካህን ጸሎት አሚና ብናካህን ጸሎት አሚኑ ንዝሓድር ንዝውዕል እታ መስቀል ክሳለማተሎ እላ ጸለየለይ ዝሓደረ ቦ እዩ እላ ጸለየለይ ዝሓደረ ቦ እዮም ኢሉ በትሕትና ንዝሳለማ እግዚአብሔር ይፍታሕኻ ክበሃል ተሎ ካብ ነፍሲ ኃጢአት ጥራሕ ከይኾነ ካብና ነፍሲ ሕማም ከይኾነ ካብ ሕማምና እውን ንፍወሲና መስቀል ክንሳለም ተለና ነቶም ኣብ ውሽጥና ዘለው ናይ ስቃይ ኣካላት ሰላም ይስእኑ ሰላም የስእኖም የቃጽሎም የርዕዶም የንቀጥቅጦም ማለት እዩ የምክኾም ማለት እዩ ስለዚህ ንዝኾነ ይኹን ደዌን ሕማምን ናይ ምፍዋስ ስልጣን ዘለዎ እግዚአብሔር አምላኽና ምእንታን ናይ ደዌ መንፈስ ርኩስ ናይ ደዌ ሕማም ስዒሩ ህይወት ምእንቲ ክህቦም ንጽልለና ይብል ዳሕራይ ቀጺሉ ካህን ዲያቆን እንታይ ይብል ጸልዩ ይብል እሞ ኣቡነ ዘበሰማያት ይድገም ማለት ይማእኸል ምእንቲ ዝኾነ ይኹን ሕሙም ክርስቲያን እውን ይኾነ ዋላ አረማውያን ይኹኑ ኣብዛ ምድሪ እዚኣ ብዝተፈላለየ ሕማም ዝሳቐ እቲ አረማዊ ይኹን እቲ ሙስሊም ይኹን እቲ መናፍቅ ይኹን እቲ ካቶሊካዊ ይኹን ኩሎም እዚኦም ዋላ ለእግዚአብሔር አምላኮም ኣይፍለጥዎ ሰኣን ምፍላጦም ኩሎም ደቂ እግዚአብሔር ስለ ዝኾኑ እታ ቤተ ክርስቲያን ንኹሉ እያ ትጽልይ እላ ፈለየት ልናባዕለይ ጥራሕ ትብል ስስዕቲ ኣይኾነቲ ማለት እዩ በዓል ዋናኣ መራሒኣ መስራቲኣ እግዚአብሔር መንፈስ ቅዱስ ስለ ዝኾነ ኣብ ዓለም ዘሎ ፍጥረት ድማ ና እግዚአብሔር ስለ ዝኾነ ኣቦ እግዚአብሔር ስለ ዝኾነ ኩሉ ሰብ ለፍጥረት ኩሉ ትጽልይ ማለት እዩ ክብር ምስጋና ለእግዚአብሔር ይኹን ዘይተዳሉ አማናዊት ክርስቶሳዊት ኦርቶዶክሳዊት ዝኾነት ኣብ መወዳእታ ግዜ ብኣዝኣመነ ጥራሕ ላብ ገነት ዝኣቱ መንግስቲ ኣምላኽ ዝወርስ ብሕታዊት ኣብ ኩሉ ዓለም ክትህሉ ዝግባኣ ኣብ ምድሪ ቪአይፒ ዝኾነት ናዲያውለት ስራሕ ጥራሕ በይና ትቃወም ቅድስት ቤተ ክርስቲያን እያ እዚኣ ላፍቲ ሸረፍረፍ ልበሃል የለይ ብዝተፈላለየ መንገዲ ፍጹም በቃ ለኣል መስላ ህንጻታት ስለ ዘለዋ ለኣል መስላ ኣልባሳትን ኣቑሑትን ስለ ዘለዋ ንንእሽተይና ንፈላለን ብሓደ ኢና ክንብል ኣይንኽእልን ስለ ዘይተረድአና ከምኡ ኢልና ነዋግዕ ንኸውን ማለት እዩ ቅርብ ኢልና ክንጥይቕ እዩ ዝግበአና ስለዚ መፈውሰ ነፍስ ኦ መፈውሰ ስጋ ሃዋፂሃ አንተ ለኩላ ዘስጋ ሕማም ነፍስን ስጋን እትፍውስ ንኹላ ስጋ ንኹሉ ሰብ ንዝኾነ ኩሉ ሓዋፂ ብምሕረት እትጉብኚ
نسخايخا ولا اللي مهاب منافس ركوساني سعارو أجئز كاو ركوسان منافس استلعالة صعر زتحازو زساقيو صعر مستتحازو كي ترفع أجئز مالت حراوص ناس أوص أيوم حراوص أيوم لا بلتك هاي نسأل مالتيو مهاب منافس ركوساني سعارو حمام خلو 9% ناي ركوسان منافستيو ماتيوس ونجيل معرف 10 قطر حدا كنرئت لنا حواريات ركوسان منافس كله كوصو زخونه يكون عينت حمام دوين كفوسو سلطان هاوم يولنا بذكال زي مسرت زخونه يكون نود سب زغود عينت حمام دوين ناس لا يسنيات مخانو كنرسع يبلنان نود سب زغود طقلالا منچو دياولس مخانو كنرسع يبلنان كنستوعلي يقبلنا بناي دياولس حمام دوين زموته كله እግዚአብሔር ፍቃዱ ኮይኑ ሞይቱ እግዚአብሔር ፈቂድዎ በርባዓ መዓልት ተጻሒፋት ሉ በአሞት ይልዎ በአጥፋ ይልዎ ላበልና ቢያታ ቢባሃል ያሎ መርትዖ በዘይውሉ ነገር ለእግዚአብሔር አምላክ ዘይግባእ ስም ልኡል ሃብና ልኡል አማረርና ንውዕል ውሕዳት ይኾናን ማለት እዩ ከም ሰባት ክንሓሞዝ ግበአና ንሕና 10% ጥራሕያ ንሳውን ካብ ምግቢ ጉድለት كعرفت مسان سونتنا يدكم شمقلنا يمص لغودنا نطره نغرات يلو كاوزيل تلعاله توسن 10% نحمم نخون كاوزي وزا زلو حدغا مكينه حويسخا طورنت حويسخا بمولو ازي كله እግዚአብሔር يخونه يززو مقصفت لوينو يلغمت نا مقصفت درجه لوينو يو بمقصفت تقصف سب لوينو يو مدو انحنا جن انن حد محزاين أيمورنا صحيتنا بسخران تدوادينا تحادة تقتلوا تاينا النبل بأموت يلوا بأحلف يلوا تصحيفات له النبل هم زي لا صحافة لعل أملاكين ملخين حنا عند بيتنا أدب كجبر الجبوع كريستيان محجوز الشيطان لخونك على تاين الناجر شيطان أبزي زي السي أي فولتني الجور اللي هو أنا إذا مسرحت زيوم أجندات زيوم نات يوم لمرر للجن فتاريهم وكو عليه تفولت خيلو أجندو يغسل سلازي إمها منافس ركوسان كم من ميولي كم ملايك تلعله كم قدسان تلعله كم بيت كريستيان تلعله كم ما يطولت محساب تلعله الساقو يولي كم زيافير استبقسوي باسم زيافير الساقو يولي إمها منافس ركوسان يتسعارو كم ناركوسان منافس لمصحو حمام كي ترفه الساقو ዝጭነቁ በቃንዛ ዝነብሩ እዚያቶም ካብዚያቶም ሓራክ ተውጾም ንልምነካለና ይሉት ካህን ይጽል ማለት እዩ ሰብ ካብ ዝሙት ቁጠብ ዘለዎ ርኩስ ስለዝኾነ ክርስቲያን ስለዝኾነ ናአሕዛብ ተግባር ስለዝኾነ እምበር ኤችአይቪ ኤድስ ከይሓልፈን ኢሉ እንድሕር ዝቁጠብ ኣሎ ኮይኑ ኣይጸድቂ ዝሙት ከይፍጽም እንተይኾነ ይጥንቀቕሎ ልናስጋ ጥዕኑ ይሉ ጥንቀቕሎ ብዝሙት ዝሓልፍ ኤችአይቪ ኤድስ ግን የለይ كنفولتا يقبلنا مالتي لك خم إيولا خم كورونا باربعي حمشتي عامة مرت أو ترك تأكيو ما قال أنت المسرات وحمام مخان أين رسع بحكم الناس زي في الليت ملعلي زي في الليت زبها الحمام كله بيت كريستيان قد ملعلي دياول اسمه خان تفولتو إياه ملعلي ركوسان من نفس مخانم تفلت إياه مالتي أذيك نرد أي لقبلنا قرروا من نجار سوين سو تعاصي حكمنا توصلوا من الحمام يبل خاي وأما من نجار كواوي وندعي ركوس منفس بلاوراته ويك جلس بمنفس قدس برقيق منفس أيو لجلس ويدما للسنابت مالتيو كل دوية كل همام ملاليهم أهل فخمته على كله اتكاهن ذيك قال ذيك كنا قرت له أبيتم يهلا أبيتم ركوس منفس ناتكاهن دمت يسمع يرحق سلازي لكل نفس من دبت وقت هاب صحيته وهاب عرفته نستمن دبت تساقيت النفس كلها سلت عنان عرفتن سلامن عنان عرفتن افويتان كاو انزا سغا غلاغيلخا حبا نابل يصلمو امين يحبا ازي تفولط حمومات يوم ابغاشي مسكر يسالموني مسيوم حميم لخو اون سمعت يدغم لي صلوتي غور لي كفوس كحوي كدحن
بتمسكلهم زبارخو ما يصلوت كستي إلهم اتهم لبامات اتهم عمنت مؤمنان ننسحبهم زمخرو سلازي يمالتيو سلازي يسعارك بهالتلو ولا صعرهم وتون تخونه قديتي يا اخونا يكن صعر نكن موت نفسنا كاف سغانا لك توصي نفسنا هيوتنا كاو لبنا لك توصي ناي قدن كن صعر يقبناي موتو لهات صواق تويليو ناي صادق سب ناي يواه ناي قنع سب صلوت ستتي لا يتخطى نفسي ملائكه كاو جنت معازا هيوت بحال زلو تخللو اسيم صلا يشتتوا دسيلوا بفسها بحسيتيا كاو لب توصتا نفسي ملائكه عجيو ما يخدو او قد مغويتا تقرب تلا وسيخه تصعد تبره ليت تصلي بمنافس ركوسان تخيبا لنبرت نفس جن صعرم وتتحز بتن مرأي نمسمعون بطعم شكان زخونه اطفارو لا فحار لا فحطره ملائكه موت يساقيا زرد ايلن اويات باويات تخونت ما نمسمع يلن يسحقوا يحججوا يقلدوا يساقيوا موتو لها تصواق التوال زي بطعم صواق كوزي محارنا هو سلازي مبزحتنا جن نازلا سنيات حيلي او غررهم عارفو عغرغر كبلهم تلو صعرهم وتتحازوا المسلنا وبزحتنا اي خوني مغبز عصو شوات مغب خال عصو غرر خال حنق سونت خال نفح ويد مال متت ناي قانزا نغوس ناي قوسل نغوس حدا منفس له اذا منفس سو بفلاي نانوشن قداي بطعم يلقرمكا حزله سلطينا لاملخنا ينا ننبر قلعوت قسلهم بحاده غزيه تقلبيطو وصيو كحدر لقبر تمنفس السيو صبلي مرفي يقاددو الى تفاله ليق يخون التمهاره يخون لي تمهاره ببحالي لغعاز قانزا بقانزا قسل بقسلي لبسله قلقل بحري قلقل لا بحر مسيلو بلس مسيلو لهاله شلماتينا إلنا نواقع عديتات كساح حزكو يملخ ليو شلمات حمد لله ولا شلمات دنيو يتيلخا ملسي اللي من شلي مو ويزرازر ويزرو من ندعي صبل تحصو تلخا اتصبل نتوم ركوسا منافسي سلازي مچوم سلازقاصلهم يتاغلو يواغو من تغديدو ويلخا تقوارطو تصبل قلبط ابيلو ما يحضر تقوسل وسيخم واي ياغاديدلو يفقدلي املاك مالت تبل سخا مرفي توغو تختلخا تدفيرنا حميلي تخبرنا ليت ملخنا بزبل اجندا وسخن نتنا يقوسل نغوس بفلاي دما كاب عصمن كاب نرفن توصي وتقوسلي تولو لك حو بطعم خبيد بحكمنا بما يصولتن لك حاويل تشغروا قسلنياتات بزحات يوم مرفي توغينا تدفيرنا يلو قلبط يبلو دحر حكايم تاملولو مرفي يقادد ايو تاما سويل خا عين لا رخا حد العلاو ايو العيم بزي يقدس او لا قربخا سويل خا راي عينو تبخيون سويل خا تري تغورو طبرو بعلن خداين يبهالكاو بطعم يحزن مالتي ما جرشاون تفلاليو لولعل ستوي حزخا نفان وني بحال ويزرو منين لا بي تبلخا ملسي اللي اندعي كساب حزي زي يقبر له بقى ازي فليخا تمرتلخا استفلالي شماشم يوهابك ايو التوهاوي يوهاب نزر ده حزبك تمهر قديتا سلازخونه حق ايو خالي قاريو ليصريس لافت غزا سوياتي او هارون صحاي تغعيزو لنرسب رحص للوسب لاياتي ليصري يسو لبحال بتلبحال بقانقانا اي اتي لبحال بقى من ينسن من يسو ازي حزين نغورلنا كوينا لسيطان كوينا نملخ زلنا حزون هام زيوم لولدويتات كي ترفه حمامات كي ترفه كنبنقروم يغبئنا ጨኪና ላማይ ጸሎት ላ ቅዱስ ቁርባን ላ ካህን ላ ቤተ ክርስቲያን ከነም ጾም ይልግበና ማለት እዩ ተለይ ሆነ ግን ቁስል በቁስል ኮይኑ ላድኻ ተሸሊም ላበልኻ ምሕጫጭ መቅላድ ግን ሃው ለለ ሽልማት የለይ ቃንዛ ሽልማት ያን ድሕር ኮይኑስ ሁላትና ንፈልጦይና ማለት እዩ ሞ እግረ መንገደይ ብጣዕሚ ዘሕዝኑ ነገራት ስለተሰምዕ ታ ኮይኑ ተሸሊሙ ሽልማት እዩ አኽቢርና ንሐዘን አይኒ ዑራየን አስሚ ሐድጋየን የጽምማየን እወ መላእክት ደማ ኮይኖም ክርሕርሕልኻ
إتا أو جزال أو حدا جزال تجبرت أملكه يشال بيلهم سعيرهم خيدم مخانم لا أقول لك زرق حسل الدليوة وايد داقلكو بقى حمزي أجيرهم سأل لي وصدوي محكمنا لي وصدوي بقى دحنا مساسيلن خيداني بال أدفرتايز كتسرح لنا سلازي دليا مالتي ركوسا منافستي سلازي زي حزون كي ترفع لسيطان نملخ لسيطان النجزاء النجنبح لو نتبر بزحاتنا كل دوية كل همام ياسسل مني هم لنا لما خلو للاي نفس حمام طرح كي يخونا ناي نفس حمام ناي سقى حمام طرح كي يخونا ناي نفس حمام زي يصلي زي يصوم زي يسجد زي مسعود ناقدسان زخري ناق زاير زخري زي يقبرون حموم سلازخونا بدوز موت سلازخونا خل لايلي زحاويسو يتكهن لصل مالت يمو حمامنا صامانا እግዚአብሔር አምላክ يرحقلنا كل دو يسددم زنت بيت ومن لا يصيو قدس وبروك اسمك كل عينت حمام كافز جزازي اوص كافتم تباركن تقدسن شم خاز صوع كلهم سددو اوقدو لا بلت كاين يصلي مالت يو ريكم دونا كاين واغا كاين او جزانا اتل صلي صلوت زيو كل دو يو كل حمام سددم زنت بيت طوو لبو تخكلኛ ካህን አማኒ ንጹህ ኣብ ገዛና ኣትዩ ዚጸሎት ዝክጽልተሎ እቶም ኣብ ገዛና ዘለው ዘጫቃጭቁና ዘተዓናጭቁና ዝሰአና ዘይብልና ገጽና ዘመድውና በሊዕና ጭቅጭቅ ክንወጽ ክንኣቱ ምትዕንጫ ምስ ስድራና ምስ ደቅና ምስ ሓዳርና ለዋግኡና ሓይልታት በሪሮም ወጽኦም ይኸዱ ዘወሪውሉ ማለት እዩ واي دحنا أكوا جلس يللي حاديرو دحنا أكوا قروق حيش نلقني تقول عندكم حكي نبلي ناوده نبل دو أي تقولي مالتيو لا ولو جن سمعنا إحنا إخزاير مسكين دحنا قني حيش يلوني كاو بتوسخ جن أو دمرت مسينا أبيت كريستيان مسينا بعقمنا نشتين حرسجينا أبركنا حاديرو بركنا مخاد مسقام كأبي ريحن ولا عركن ولا بزعج ذي سقال الع سقاب عراي بري خايل بهال ودو عرق ريح دولو لي ولعو من الناس سقاجنا لي ولو مساكين هندي يرح للو من يو كام ما مسيو سقاب عراي كل سوي يخون يدي البلع لمن تايل تفلي يسوي الحمم أولا لنا ملخاختها تغلال لا أقطاجو لسحاته إن كان ترى سبات حكايم مقولن سلا زي فلتوه أقطاجو لسحاته أما ملخاختان رديتن سلا زلو زنا جارزي أستوعلنا كنجنزو إلى جبنا بصلوتن بእግዚአብሔር ኃይልን በሃይማኖትና ኒና ቅድሚያ ገንዘብና ከይከሰርና ከይተጎሳቆልና እግዚአብሔር ብዝሃበና አይምሮን ጥዕናን ዘአክብና ይገንዘብ በከንቱ ከይወዳናዮ ኣብ እግዚአብሔር ጸንዒና ተተኺድና አይና ክንድሕን ዝግበአና ማለት እዩ ስለዚ ካፍተ ቅዱስን ስምኻን ብሩኽን ስምኻ ዝጽውዑ ገዛ ዝጽውዑ ምእመናን እዚ ሕማም ዘዋግዶ ርሑቀ ይልብል حمام زبالة كله كافز جزازي أبص أرحق قدوس بروك سمخاز خونا كله نزوعو باركم نابله ناي نفس سجان حمام زرحق كهن يمالتيو زي مالت محرني فوسني يأكل بلني نسخايخا فواسيي إلهم نصلي سبات محرنتو يكرتو بزح مخانو آمينهم نصلي سبات مالتيو صلوت زي ولا اللي هلقوا نفساتين أنك دوية فوساك فسمه مدحاني تسقو ننهد كفل أكلاتنا ننهد أكلاتنا أوجت تقرطيرهم أجرنا إدنا كيزرقح عاطفون نزحزنا أجرنا كيسقوم قارينو نزحزنا عندنا كيناجر بقى الجورنا أفنجانا بأقواو أير كيسحب لعبسنا እግዚአብሔር ፈጠረልና ጸጋን በረከትን በአግባው ከይንጥቀም እንቅፋት ንዝኾነና ሁሉ ከርሕቅ ዝጽልካን ይሞ አንሕናውን ኸም ክንጽልይ ዝግበአና ነንሕድሕድና ነፍስ ወከፍና ገዲም ካብዚ ንድሓር ካብ ደውየ ነፍስን ደውየ ስጋን ፈዊስኻ ፍጹም ዝኾነ መድሓኒትን ጥዕናን ነፍሲ ሃበና ናበለ እዩ ዝጽልይ ካብኡ ኣብ መወዳእታ ኣብቲ ካልኣይ ክፋል ዘይነግስ ዝበሃል ድማ 4 ነጥብታት ሓፅር ኣቢልና ርኢና ክንውድእና ማለት እዩ يوحنس ونجيل معرف حمشته قطر حمشته ساعة 15 نرخوا يتقال زي 38 عامت لأكل لحمم حموم مساقوز فوسخا والأزارها أموتانا سايكا نال أزار دما خوينو تغنيزو تقاويرو مويتو
كم مقابر زلعلخا ازي او يوحنس وانجيل معراف 11 قدر 38 كسارو 4 نرخو مالتيو خلته سالساي ولا زاهادو لامو صقوك نتحاده ود نتحاده منسي دما حاده نوز نره منسي مويتو እንደገና ካብ ቃርየ ዛልዒልኻ ከኣፍ መቃብር መንጢልኻ ነድዩ ዝሃብኻ እዚ ኣብ ምንታይ ይርከብ ኣብ ሉቃስ ወንጌል ምዕራፍ 7 ቁጥር 11 እዩ ዝርከብ እዚኣ ንእሽተይ ዝርዝር ከብላ ናይ ናብ ትበሃል ከተማ ጎይታና መድሓኒና ኢየሱስ ክርስቶስ 12 ደቀ መዛሙርቱ ይኹን ምስኡ ዝኽተልዎ ዝነበሩ ህዝቢ ሒዙ ላፍታ ከተማ ከኣትተሎ ሓደ ወዳ ዝኾነት ሓንተዶ ብወነ ነዳምፅ ሓደ ዝውላደ ሓንተዶ ንሱ ሞይትዋ ናይታ ናይን ትበሃል ከተማ ህዝቢ ሙሉኡ ንቀብር ወፂኡ እናተጓዓዘ ወዳ ብቃሬዛ ተሸኪሞም ላብ መቃብር ከፋንዎ ላተጓዓዘ ጎይታ ኢየሱስ ክርስቶስ ላፍታ ከተማ ከኣቲ ተገጣጢሞም ኣብዚ ዋን እዚ እዛ ሓደ ወዳ ከይትወልድ ካልኣይ ከይትትከውን መበለት ኮይና ማለት ሰብኣይ ዘይብላ በይናት ነብራዶ ወደይ ሓደ ወደይ በይንኻ ንስኻ ጥራሕ ወደይ ከይድኻኒ ሞይትኻኒ ኢላ ከምቲ ብሓዘን ምኽንያት ነስተማቕሮ ከምኡ ትበክር እዩዋ ክብሪ ምስጋና ለው ይኹን ኢየሱስ ክርስቶስ ትኩር ኢሉ ረአያ እዩ ልብል ትኩር ኢሉ ረአያ እሞ ኣሕዘነቶ ከይድ ኢሉ እንታይ ኢልዋ ኣይትብኸይ ኣይትንብዒ ኢልዋ ኣሜን ለኹልና ኣይትብከዩ ኣይትንብዑ ያኽለኩም ይበለና ናይ ዕረፍቲ ለይቲ ናይ ዕረፍቲ ሰዓትና ለይቲ ብሰላም ዓሪፍና بسلام نسألوت النسرح كن العلو اللي بروخي جبرلنا أيت بخيل وا تاخون كجبر الله يخون زد الله يخون لك جبر خلك جبر زفكر أملاك خل زكالو يسوع كريستوس أيت بخيل وا الشيء لا تو أي زخي أيت بخي أيت نوع مسبلا لازم كاريزات شكي موم لخد للو خيد توق عزمه كتمامو لقلبت إلو حدا ودام يتوا حزينو كقاورو الخد هزنا كتمامو لهزبنا تختلو ازك اريزا خيدو تايلو افتك اريزا خيدو يدو اعرف ابيلو اتوم ريسات تشكمو عسكرين تشكمو مناسي سوات دما ازك اريزا وريدمو نتزمو تودا كقبر كاف مقابر منطيلو زحابا ودا خفتا بيلو رسو اتاغوبس ابلك كالخو تس إلوا كبر مسجانا له يخون اتماجنز فتح أبيلو رأسه جلس أبيلو أتامن إسي تلعال إلوا تلعيلو تناجرة حقوف أبيلو نتا حدودا مقابر كبل عيلو تسبز نبرة هادو قدو قال وزخون حزن تحزن نبرت عدو ازي ود زيديو ازي ود خزيديو كي موتك كي قبرك دي فرحي انك زاقوالي إلو كاف مقابر منت إلو عسكرين زنبرا ود حيوات سريعو نديو عشكي موا كبر مسقانا له يخون هو ولا زعهارو لأمو صقوك اتحادن النوز خونه ابناي انت بهالكتما مويتو كقبر لا مقابر لا تقعزل لها ليه كاب قاريزال عيلخا فتحخا ندوز حبخا يزبل زلو اديتاتنا ابوتاتنا انت امينكم ولادكم خمس غيرون كالعلق خلي ان كان حميم كحمام فواس مويتون كموت كملس زخل املاكي እግዚአብሔር نحواريات تواو سلطان ونسو ينيرو ماتيوس 10 تلنا قدر 8 دويانه فوسو متانا أنسو اللي لم تنسوه أجاننتا أوسو 4 نقطات لو انجيل كسوكو تخرت لهم بيمن در تخرت لهم زوم نجراز يومون جباريلو متانا أنسو زموت العلو من زقتلو دياولو زقسفو حمام زقتلو حلف كحلف جب بيلو تعلبلو لو دغه بسم يسوع كريستوس تلعالي لهم أتسو زبل عبي سلطاني توايو سرحنا زموتك نقبر طرح يخوني كل عاد قبون كنا العلي نيرو مالتي حزون لافتي نحواري الزمن كنا ملس يزقبنا احنا منالي وندول اكل كنا امي لقبنا سلازي ولا زعهالو لاموس اقوك ايلو نتحادى زموتون ننوز هابخا
يقاس وانجيل معرف شوعات قطر 10 حدك 17 نرخو بطعم مقر لخونه تاريخيو بدحرزي نا እግዚአብሔር አምላክና ኢየሱስ ክርስቶስ ዝና ለዓለም ሁሉ ወፀ من سيقاوي ركم اللس استعكب حزبي نا ኢየሱስ ክርስቶስ ድንቅ ተአምራትን ስራህን ርእዩ በትተ العالم من سيون تحغيسو بتاز حزنت حد ወዳ ሞይት ዋዝ ነበረ አዶ ተሐጓስን ደስታኑን ተሐጉሶም ዘመመናን ላው አደም ተመለሱ ና ኢየሱስ ክርስቶስ ዝና በብዝኸዱ ወኹላ ተናገሩ አማናው አምላክ ፈዋስ ምዃኑ ሁሉም ሰወኩ ማለት እዩ ክብር ምስጋና ለው ይኹን ለአናጉን ኸም ይፈውሰና خالي ولز انت دمي وهزا احيوك ازي اب زي نقص بحر كفلين نقل زي نقص لكل عالم نعالم كل نقص لخونخا نافطرتات كل نقص لخونخا እግዚአብሔር ይሎ አቦታትና አማህሌት ጽልይ ወጸሎት ይዚ እንደገና ዘይ ነግስ በሃል ማለት እዩ አው ክፍል አፍት ክፍል ሱ ይዘለዚ ስለዱያን ክጽልይ ተለው አብ ሰዓታት ተዓንተወል ነገርኩም ክፍል ይጽልዩ አቦታት ቀሳውስ ካህናት አማህሌት እንደገና ዝሕዝ ነገርኩም ዘለኹ ጸሎት እቶም መዘምራን እቶም መምህራን እቶም ሊቃውንቲ እቶም ተሪዮም ተለኻ መናሰይ ግንማ በቃል እግዚአብሔር ዝበሰሉ خذ ጸሎት ይጽልዩ ማለት እዩ ولز انت دمي وهزازيون اماتيوس وانجل معرف 8 قطع 10 ساعه 15 نرخو ايو 12 عامات دم لا فسسا بزي مقراص نزنبرت سبيتي ጫፍ خدانو ድሕር ንخ አቢለ ኮይነ ከድሕን ይይላ ስለዛ አመነት ሆሙ ጌራ ተንኪፋቶ ደማጠጠው ስለዝበለለላ ላአውን خمس ጌር خلف ወስኻ ኢሉ ደምና ልዕል ትሕዝ ዘብልዎ በእውነት ክኒና ላ ተቀለብኻ ምንባር ለክኒና መምላኽ ምዃኑ ከይትርስዑ በይዛኹም للتوسن وقتي زخونة شجر أقاطمك كنينا توحد تخل تحكم تخل عد مالك خالاتك اللي خامن وارجين لمرحنة مملاخيو آمين خاب إمنتك توجدك ترحق ولا خالك سقط دم مزحتي سب بزحي دم سقط دم للرقود سب من آمن يو لا تقعل مسلو أي خوني هم تعان تول والخو ريح يخون عركون لسقاب عرايل بالعقلين حشوتي بملو زي خلو ምንም ምስኪን ለሆነ ጨና ስጋጥ ይሙን ዘይፈልጥውን ሳቅጥ ደም አለዎ ስኳር አለዎ ሁሉ ነገር አለዎ ስንዳ ከይትበልዕ ጨው ነገር ጥዑም ነገር ከይትበልዕ ንስኳር ዘጋድድ ዝወስኽ እሱ መስይሉ ስለልስምዖም ተመሐካይም ስለዘይፈልጥውን ወዓለምውን ማለት እዩ አይፈልጡ ወይ በርግጠኝነት ማለት እዩ አዲ አውሮፓ ካሊ ዓለም ስርናይ ምብላዕ ንዞም ኦቲዝም ለሆነ ቆልዑት رأسهم كي يسرح عندهم كي يناجر جنا كم مثلا جميرو سيطان تقارانيو نزبلا شوم قلعت تغلى الله سنديل بحر كي ولعو تخلق لهم نسمع مالتيو هاي فلتو ويا سوي حمام زمسلهم بجراش اكزيافير حمام اي فتري كامت ملعل تبلع خايمبر زحمم اخلي اي فتري اكزيافير بقى مبزحتنا اي سكر نجري تعميكوا سكر اللاتني أفيانا نصح لخون إنسولين كي تمنجو دياولس بنايو على سراويت عاسيو حزا حنا دحار حمام سكر نبلا بقى لاملخنا ينبر لا قلبنا ينبر أو وش تخوينو حنا كرينا نوحد السلا تقبل يقلب عند غودي لو يشجرنا مالتيو تشكين خا مع انت خا اسير خا بامنك تنقل لا تجبكا ገንዘብ خاي هافت خاي بكنينا لا بخان خا منبار كبكعك خلالو مالتيو እና ላውን ፈዊስ ኻያ ይልሎ ወላ ሐማተ ጴጥሮስ አንሳይከ እንፈጸንታ ሐማት ጴጥሮስ ወን አማቴዎስ ወንጌል ምዕራፍ 8 ቁጥሪ 14 ክሳብ 15 ኢና ንረኽባ ናቅዱስ ጴጥሮስ ሐማቱ ሐሚማ ነራ ሕማም ዓሶይ ይብሎ ረስኒ ይብሎ ብጣዕሚ ክትንቀሳቀስ ለይትኸል ሓያር ረስኒ ጎይታ ኢየሱስ ክርስቶስ እቱ ኢሉ ታይ ኮይን ኸይሉ ኢዳ ሕዝብ ሰበለ ሕማማ ኩሉ ለቂቁላ ተልዒላ አገልገለቶም ሽዑል ሽዑል ብለና آمين أبب عراتو للو حمومات تلعيلهم لقديار كقلقلو قدس فقادي يخون كما هو دي بقلوني دويان قبر تمر تزسناي وفنوا لعليهم ونتقطع مهرتك ناي 38 عامت حموم مساقو 5 العلخا لا الازار كم مقاور 5 تساخا نتحدى ودا كم قاريزا العلخا لنو 5 هبخا نتادم زفساز نبرت كم زحوخا نحامات بيتروس شعون الشعو 5 دحن خايا كله خمو ون او العلزوم اويتم يهالو اسخاز فطر خايم حمومات سبات سناي قبر سناي سراح فوس محرت حاب وفنوا لاليهم نتقطع مهرتك
ناي محرتها نطبطاب ناي محرتها زنام ناي محرتها سلامن افويتان او العليوم ينطب امين او العلينا كله ينطب كلاتنا اين حميمنا زلنا كافتم حميمهم فلطات حمومات مسخداننا زحممنا مسخدانو زعبده ايو بزحمو እግዚአብሔር አምላክና ንኹልና ነጠብጣብ ምሕረት ይወርደልና እስመ ጠል ዘም ሀቤከ ህይወቶም ውእቱ ናሰብ ህይወት ካብ እግዚአብሔር መጽእ ጠል እዩ ካብ ካል መጽእ ምሕረት ካብ ካል መጽእ ረድኤት እዩ ናታቶም ጠል ህይወቶም እሞ ይብለናሎ ከመ እሙንቲ ና መጨረሻ ከመ እሙንቲ ተንሲኦሙ ይሰብሁከ ምስሌነ እቶም ኣብ ዓራት ይኹን ኣብ ገዛ ዘለው ሕሙማት እውን ከማና ካብ ዓራቶም ካብ ሕማሞም ተልዒሎም ተስዮም ሃማና ከመስግኑኻ ደው ኢሎም ከቀድሱ ደው ኢሎም ኣውደ ምሕረትኻ ደው ኢሎም ቃልኻ ክሰምዑ ወንጌል ክሰምዑ ቅዱስ ሥጋኻ ደምኻ ክወስዱ ክሰግዱ ክጽልዩ ከመስግኑኻ ኣታ ዝፈወስኻና ኣምላክ ለኣውደ ምሕረትኻ መጽአ መስግደካ ኣለኹ ክብሪ ምስጋና ለኣኻ ይኹን ኢሎም ሃማና ከመስግኑኻ ዕለተ ሰንበት መጽኦም ከቀድሱ ክጽልዩ ሃማና ተስዮም ከመስግኑኻ ወናልል ስመከ ህውረ ስምኻ እውን ብሓደ ክነመስግን ብሓደ ኣውን ሰማያት ክንብል ብሓደ ይትቀደስ ስምከ ክንብል ፈውሶም ነጠብጣብ ምሕረትኻ ለኣኸሎም እላበሉ ኣቦታትና ሊቃውንት ካህናት ይጽልዩ ክብሪ ምስጋና ለእግዚአብሔር ኣምላክና ይኹን ከመይ ደስ ይብል ከመይ ይምቅር ከመይ ይጥዕም እዚ እዮም እቶም ኣቦቐሺ ላበልና ኣቦና ላበልና ንጽውዖም መምህር እንብሎም ዲያቆን እንብሎም እቲ ቀሺ ዝጸሎ ዝክጽሉ ተሎ እቲ ዲያቆን እንደገና ጸልዩ ይእዝዝ ኣውን ሰማያት ይድገም ማለት እዩ ልዑለ ባሕሪ እግዚአብሔር ኣምላኽና ለድውያን ኣሃብ ህይወተሎም ምጸጉ ለቶም ኣሕዋትና ኣሓትና ህይወት ጥዕና ሃብ ልብል ጸሎትና ተማሂርና ለለና ስለዚ ነዛ ብዝተፈላለየ ግዜ ሓንከስከስ እናበለት ሰላምን ጥዕናን ሲእና ዘላ ዓድና እውን ካብ ሎማዓንቲ ጀሚሩ ለኩሉ ግዜ ይፈውሰልና እገሌ እገሌ ከይበልና ክመርሑና አንሕና ከማየ ከም ቤተ ክርስቲያን ከም ማንም ሰብ እውን እግዚአብሔር ንሰበይ ጸልእ ንኃጢአትና ይጸልእ አንሕና እውን ሰበይ ንጸልእ እገሌይ ንብል እገሌ ይብል ገባሪ ክፉን ሓሳብ ክፉን ንህዝቢ ዘይሓሊ ንጸልእ ነውግዝ ንሰብ ግን ኣይንጸልእ ነታ ውሽጡ ዘሎ ሓሳብ ግን ክንቃወም ግዴታ እዩ ማለት እዩ ነፍሲ ልቀትል ልሰርቕ አንጎሎ ጸኒሑ ብጸልማት ጉልባው ገይሩ ሰብ ለሰግር ለሎ ንቃወሞ ኢና ንባዕሉ ግን ክድሕን ንደሊ ማለት እዩ እሞ ስለዚ ካብ ላዕሊ ክሳብ ታሕቲ ሃምቲ ኢሳይያስ ብምዕራፍ 1 ካብ ርእሲ ክሳብ እግሪ ኩሉ ሕሙም ይልወሎ ኩሉ ሰብ ሕሙም እዩ እሞ ብዝተፈላለየ መንገዲ ጭንቂ ሓሚሙ ስለ ዘሎ ንኹላትና ይፈውሰና ካብኡ ዝኾነ ይኹን ወረ ሰሚዕና ጣም ዕደጋ لسلا يسنيات برن خفت بقى سقول خا نعوارح لأكل سقول خا قرش سلال لك سقول خا كوناتل أروعة حمشت زيت بقى سقول خا قويا كاو تدخا كرت الله يبكي أي أنا همي الخون أنا خا هفتام قرش ذلوا وما يوصل لكو يمرر شجرنا كنا وحي جورو بتعمي لمن تعينا هم النخون لمن تعينا برن خفت بعلنا نزبي سوا فوق عيا يلوم سبعي مو أكفي خالو يلوم توهيلو لمن تعينا نكفحوا للسلا يسنيات نتوم فتر ترعدي قوجي الله سيكي لمن تعينا برن خفت اللوم واي دحنا عدا قارخي من أصور قروكو الترامسنا يتهزوي قروكو أجنقنا يكو دخو أخو عبيلنا يكو حلق لخابيلنا يكو إلهم كحقوس لمن تعينا بوتان خفت اللوم هكا أو تخو سترحينا ويكفتخ نفلت مالتيو أو تخو سابنا برخا ساب مقتال ساب مدحان قن بكا دخو أخو عن بالمالتي مو صولتنا أنا كنت راتي يخون أي يخون صولت هيوتي أي قارتي مقب مالتيو كل جزء نسألي شجر مسمسة بعود مرات نملء شجر ندحر ليلك هبيت كريستيان نسان إذا أي شجر تمسلها ليتقرارت صولت نسألي ليتقرارت السلام هدأت رجعت كعدل لنا يجزاها أملاكنا موجس رديته هاي فلينا لخلاتنا كاول على الكساو تحت محرة سلام ليخو لافتنا فوق زلنا سلام فويتان يحوسنا يبصحنا وسبحت لك زابير